شروع باز یک هفته نو رو برایتون شد باش. میگم بینندگان خوبی، من شعله گل خوجه هستم. همه روزه با خبرهای تازه ساعت 10 با وقت پراگ، 12 با وقت مسکو و 14 با وقت دوشنبه در تقدیم سرخط خبرها در کنارتون و امیدوارم تا آخری صحبت ما رو همراه خواهید بود تا از آخرین خبرها به بهره نمونید. در تاجیکستان تغییر ایلوه ها با کودکس اویله را بررسی دارند. طبق اصلاحات دایره اساس ها برای محروم کردن از حقوق پدر و مادر زیاد کرده شده است. از جمله افرادی که برای صادر نمودن جنایت ها به مقابل آزادی جنسی و دخل ناپذیری جنسی کودکان تا به سن 16 نرسیده محکوم شدند و شخصانی که به تشکیل یا نگهداشت فاحشه‌خانه و اینچنین دلگی مشغول می باشند از حقوق پدری و مادری محروم می گردند. تغییر ایلوه ها با کودکس اویله امروز در شورای مجلس نمایندگان پالاتای پایانی پارلمان تاجیکستان محاکمه شده است. در مجموع به 9 ماده کودکس فعلی تغییرات پیش بینی گردیده، 2 با بنو اضافه شده است. این در حالی است که هفته گذشته یک گروه از نمایندگان جامعه شهروندی تاجیکستان در مجموع با 54 امضا از رئیس جمهور امامعلی رحمان و رهبران 2 پالاتای پارلمان طلب کردند که جزا را برای بداخلاقی نسبت به نابالغان سخت‌تر کنند. طلب نمایندگان جامعه شهروندی بعد اون صدام می‌دهد که ماه دکبر سال گذشته دادگاه شهری حصار جوان گمانبر به تجاوز دختری 12 ساله را بر اساس قانون عفو از تالاری سود آزاد کرد. مؤلفان نامه گفتند قانون‌های تاجیکستان برای به جوابگری کشیدن و مجازات گناهکاران پورا نیست و باید تحریر و اصلاح شود. شرکت هواپیمایی سومون ایر پرواز دوم را در خطسیر دوشنبه دوبی راه اندازی نمود. من بعد پروازها به سمت دوبی هفته 2 مرتبه روزهای پنجشنبه و شنبه اجرا می شوند. شهروندان تاجیکستان که خواهش پرواز به سمت دوبی را دارند باید اجازت نامه ورود به قلمروی این کشور، همچنین معلومات نامه امین بودن از کووید 19 که دوام 96 ساعت پیش از ورود داده شده است داشته باشند. ماموریت ایرس مسئول نگاهبین و جمع‌آوری پول در روز دوشنبه چنان گفتند پولکی شدن این را به نشان دهنده‌های ماکرو اقتصادی تاثیر مثبت داشت. این در حالی است که در یک پژوهش بانک آسیایی رشد آمده است پولکی شدن را به گردش مال تاثیر منفی رساند. نادر جان سفرов رئیس فیلیال شرکت ایرس در تاجیکستان روز 8 ینور با فرستادن نامه به مطلب رادیوی آزادی واکنش کرد. گزارش رادیوی آزادی 22 دکبر نشر شده بود. در نامه فکتی حساب کرده بانک آسیایی رشد درباره 19% کم شدن گردش مال به علت پولکی گردیدن روی دوشنبه چناق رد نشده، بلکه بر رادیو آزادی ایراد گرفته می شود که چرا چنین فکت را نشر کرده است. رئیس دفتر ایرس در تاجیکستان می نویسد نتیجه های تحقیقات ثابت کرده است که مجموع محصولات منطقوی منطقه‌های آموخته شده منظور سوخت و نویه‌های تابع مرکز در مقایسه با منطقه‌های نظارتی یعنی ختلان و ولایت مختار کوهستانی بدخشان 26% زیاد شده است. مهمتر از همه تاثیر مثبت روی اتومبیلگردی دوشنبه چناق به درآمد و خراجات بودجه ولایت باز هم بیشتر از 29% تا 42% است. جناب سفرов در حال این ارقام را مثال می‌آورد که در گزارش بانک آسیایی رشد به طور روشن گفته نشده است که افزایش مجموعی محصولات داخلی در این منطقه با پولکی شدن را چه ارتباط دارد. معلوم نیست اگر این راه رایگان می بود یا نرخ حرکت نقلیات در آن از این هم ارزان تر می شد، رشد مجموعی محصولات داخلی در منطقه نامبر شده از این هم بیشتر می شد یا نه. ظاهراً در انتخابات پارلمانی قزاقستان حزب حاکم نور اوتان پیروزی به دست آورده است. در انتخابات 10 ینور اشتراک حزب‌های مخالف حکومت نظررس نبود و طبق گزارش‌های رسیده مقامات قزاق 10 فعال سیاسی در شهرهای بزرگ این کشور را بازداشت نمودند. نور اوتان که از طرف سابق پرزیدنت قزاقستان تأسیس یافته سر از سال 1999 قدرت را در دست دارد، طبق آمار پژوهشگاه افکار عموم با 72% آوازها پیروز شده است. دو حزب دیگر هم مرای 7% را عبور نموده به پارلمان راه خواهند یافت. در گذشته یگان انتخابات قزاقستان از طرف ناظران بین‌المللی همچون انتخابات آزاد و عادلانه ارزیابی نشده است. مخالفان قزاق انتخابات دیروزه را بایکوت کردند. به گفته آنها صرف نظر از برکناری نورسلطان نظربایف در کشور چیزی تغییر نیافت.
баъди ғалаба дар интихоботи президентии 10 январ сиёсатмадори миллатгарои қирғиз Содир Ҷапаров ваъда дод ки бо фасод мубориза бурда фаъолияти ҳукуматро бештар шаффоф хоҳад кард. Ном бурда 3 моҳи пеш дар ошӯбҳои зидди интихоботи парламентӣ сари қудрат омад. Комиссияи марказии интихоботи Қирғизистон мегӯяд тахминан тамоми варақаҳои рай ҳисоб шуданд ва Ҷапаров бо беш аз 79% райҳо пирӯз шудааст. тибқи омори комиссияи марказии интихобот номзади дигар Атахон Мадумаров бо 6,7% овозҳо дар ҷои дуюм аст. Мадумаров ин натиҷаро дур аз воқеият номида гуфтааст ки бо роҳҳои қонунӣ адолатро ҷустуҷӯ хоҳад кард. дар овоздиҳии 10 январ райдиҳандагони қирғиз аз тағйири тарзи давлатдории ин кишвар низ ҷонибдорӣ намуданд. акнун Қирғизистон ба ҷумҳурии президентӣ табдил ёфта Ҷапаров аз салоҳиятҳои васеъ баҳраманд мешавад. Азия плюс аз қавли ҳукумати вилояти мухтори Кӯҳистони Бадахшон менависад ки беш аз нисфи сокинони ин вилоят таҳти хатарҳои эҳтимолии табиӣ ба сар мебаранд. ин нуқта дар як ҷаласаи марбута зикр шудааст. дар ҷаласа аз ҷумла гуфта шудааст ки бо ҳамкории оҷонсии Оғохон оид ба макони зист тамоми манотиқи аҳолинишини вилоят харитасозӣ карда шудааст ва маълумоти ҳамин харитасозон ошкор кардааст ки ба 148 000 мардуми вилоят офатҳои табиӣ таҳдид ба мисли сел, санчарх, обхезӣ, ярч, намнокӣ, тарма ба онҳо таҳдид мекунад. аҳолии вилоят тақрибан 230 000 нафар ҳисоб шудааст. гуфта мешавад барои расидагӣ дар ҳолатҳои фавқулода бо ҳамкории агентии Оғохон оид ба макони зист дар вилоят 120 гурӯҳи ёрии аввалияи тиббӣ ва 173 гурӯҳи наҷотдиҳӣ иборат аз 3600 нафар мутахассисони сохторҳои мудофиаи гражданӣ ва ризокорон таъсис дода шуданд. дар вилояти Новгороди Русия як намояндаи ширкати Элстрой Андрей Степановро дар кӯшиши додани пора ба корманди пулис гунаҳгор донистанд. ӯ ба 2 соли зиндон маҳкум гардида ба 500 000 рубл ҷарима мувассаф гардид. бино ба маводи парванда моҳи ноябри соли 2019 як гурӯҳи кормандони ширкати Элстрой асосан муҳоҷирон аз Тоҷикистон дар шоҳрои Стуни Барқ мешинонданд. кормандони пулис зимни рейд 10 муҳоҷири тоҷикро дастгир карданд. баъди чанде намояндаи Элстрой Андрей Степанов ба шӯъбаи пулис омада дар бораи шарту шароити озод кардани муҳоҷирон гуфтугӯ кардааст. корманди пулис ба Степанов пешниҳод кард ки дар ивази 100 000 рубл метавонад онҳоро аз ҷазои сахттар халос кунад. Степанов ба ин шарт розӣ шуд ва ҳангоми додани 100 000 рубл аз ҷониби кормандони ФСБ дастгир шуд. Степанов дар додгоҳ худро гунаҳгор эътироф накард ва гуфт кӯшиш карда буд то коргарони тоҷикашро аз истибдоди кормандони пулис ки онҳоро ғайриқонунӣ дастгир карда буданд халос кунад. хабарҳоро идома медиҳам. имрӯз президенти Русия Владимир Путин раҳбарони Арманистону Озарбойҷонро ба мулоқоти сеҷониба даъват кардааст. 2 моҳи пеш баъди бархӯрдҳои 6ҳафтаина дар минтақаи Қарабоғи кӯҳӣ Боку ва Ереван бо миёнаравии Москав созиши оташбасро имзо карданд. дафтари матбуотии Кремл мегӯяд президенти Озарбойҷон Илҳом Алиев ва сарвазири Арманистон Никол Пашинян масъалаҳои ҷории иҷрои созиши миёни ду кишварро баррасӣ мекунанд. бар пояи созиши 9 ноябр 7 ноябр минтақаи Қарабоғи кӯҳӣ баъди 30 соли назорати арманиҳо ба тасарруфи Озарбойҷон гузаштанд, вале масъалаҳои зиёде норӯшан боқӣ мондаанд. аз ҷумла мақоми сиёсии Қарабоғи кӯҳӣ, ташхиси хатти марзи дуҷониб, халқи силоҳ дар ҷабҳа ва ба мисли ин. додгоҳи ҳарбии гарнизони Хуҷанд як пайрави 22-солаи шоҳидони Яҳворо бо гуноҳи саркашӣ аз хидмати ҳарбӣ ба 3.5 соли зиндон маҳкум кард. фаъолияти ин дини масеҳӣ дар Тоҷикистон мамнӯъ аст ва бар асоси ақидаи пайравонаш онҳо набояд дар сафи артиш хидмат кунанд. рӯзи 8 январ дар додгоҳи ҳарбии гарнизони Хуҷанд гуфтанд ки додгоҳ Рустамҷон Норовро барои саркашӣ аз адои хидмати ҳарбӣ бо усули дигар гунаҳгор донист. Рустамҷон Норов ки нахост дар қисмати ҳарбие дар Хуҷанд либоси низомӣ бипӯшад, мегӯяд ки мехоҳад аз рӯи алтернативӣ хидмати ҳатмиро адо кунад. ин ҷавон волидайн ва вакили мудофиааш ҳукми додгоҳро сангин номида гуфтанд ки ба додгоҳи болоӣ шикоят мебаранд. дар Тоҷикистон қаблан низ чанд узви созмони шоҳидони Яҳво барои сарпечӣ аз хидмати низомӣ зиндонӣ шуданд, аммо бори аввал аст ки яке аз онҳо чунин ҷазои сахт мегирад. қарори додгоҳ рӯзи 7 январ содир шуд ва ҳукми иҷро нагирифтааст. дар додгоҳи Хуҷанд нахостанд дар бораи ҷузъиёти парванда ва чӣ гуна аз хидмати ҳарбӣ сартофтани Норов суҳбат кунанд.
منابع در اداره تندرستی ولایت ختلون میگویند که در 9 ماه سال 2020 در منطقه 681 کس از بیماری التهاب شش یا پنیومونیا فوت دیدند. این رقم در مقایسه با 9 ماه سال 2019 هم 94 مورد زیاد است. یکم صحبت رادیو زودی در اداره تندرستی ختلون با شرط ذکر نشدن نامش گفت در عموم سال گذشته امور فوت دیدگان افزایش یافت ولی سبب‌هایش را توضیح نداد. تنها گفت در 9 ماه 10288 کس فوت دیدند. در همین دوره سال 2019 مرگ 9532 نفر ثبت شده بود. در این میان به قبل مصائب ما 19 نفر را همچون قربانی بیماری کووید 19 در ختلون ثبت کردند. از آغاز سال 2021 مقامات تاجیک پای هم درباره ثبت نشدن حالتهای گرفتاری مردم به بیماری همگیر پیام میدهند، اما میگویند بیش از 60 نفر در خانه های خود زیر نظارت پزشکان هستند. تصدیق درستی این اطلاع از منابع مستقل فعلا غیر امکان می باشد. و بینندگان عزیز، چون همیشه در پایان صحبت برایتان درباره قرب اسعار خارجی معلومات میدیم. بانک ملی نرخ یک دلار را امروز 11 سوم و 30 درهم و یک یورو را 13 سوم و 87 درهم مقرر کرده است. امروز 11 ینور 1000 روبل روسی 152 سوم و 10 درهم تعیین شده است. این چند خبری تازه بود که خواستم در این ساعت برای شما بگویم. با گزارش‌های تازه شما را در برنامه خبری منتظر می‌شویم. 3 ساعت پس در همین جا در پخش مستقیم تا اون دم برای کار و خود را احتیاط کنید.